صاحب گرو ارجن ديو مهاراج فرمائن ٿا راڳ آسا جي اندر، آسا محلا پنجوان، ڀئي پراپت مانک ديهوريا. ڀئي پراپت، پراپت معنيٰ توکي وصول ٿي آ، توکي حاصل ٿي آ. ڪهڙي شيء؟ مانک، منک جنم. مانک جنم توکي مليو آ، مانک ديهوري ملي آ. ڀئي پراپت مانک ديهوري آ، گوبند ملڻ ڪي اهه تيري ڀري آ. چئي ته ياد رکجي ان ديهه جي اندر ئي توکي سڄا ڪم ڪرڻا آهن. چڱا سيوا جا ڪم به تڏهن ڪري سگهندين جڏهن هي توکي ديهه ساٿ ڏيندي. جڏهن ديهه نه هوندي ته تون ڪوئي ڪم نٿو ڪري سگهين. ڀاء هي جيون نه هوندو نه انسان جو، تون ڪوئي گيان نٿو وٺي سگهين، ويچار نٿو وٺي سگهين، ساڌ سنگت نٿو ڪري سگهين، سيوا نٿو ڪري سگهين، چڱا ڪم نٿو ڪري سگهين. چڱا ڪم به هن شرير جي اندرو ئي ٿيندا آهن، مندا ڪم به هن شرير جي اندرو ئي ٿيندا آهن. پر چڱو آ جي اگر توکي هيء واري ملي آ نه ته چڱا ڪم توکي انسانيت توکي ظاهر ڪرن ٿا، توکي ثابت ڪرن ٿا ته واقعي تون انسان آ. جي اگر مندا ڪم ڪرين نه ته ڪرتوت پسوڪي، گرو ارجن ديو مهاراج فرمائن ٿا، چون ٿا ڪرتوت پسوڪي مانس جات، تنهنجي جيڪي ڳڻتي ٿئي ٿي نه، ڀلي تنهنجو شرير منک جنم هجي، پر تنهنجي جيڪي ڳڻتي ٿئي ٿي اها پشتون واري ٿئي ٿي، تنهنجي جانور واري لائين ۾ ٿئي ٿي، ڇو ته تنهنجا ڪم جانورن وارا آهن، تنهنجا انسانن وارا نه آهن. چون ٿا ڀئي پراپت مانک ديهري آ، توکي ملي آهي ديهه، منک جنم مليو ٿي، مانک ديهه ملي ٿي، توکي هڪڙي واري ملي آهي، هڪڙو موقعو مليو ٿي، اهو موقعو ڇا کان پنهنجي هٿن مان گنوائين ٿو؟ گوبند ملڻ ڪي، گو معنيٰ ڌرتي، بند معنيٰ ان جو مالڪ. چوندا ها ان ڌرتي جي مالڪ سان ملڻ جي توکي واري ملي آهي، توکي موقعو مليو آهي، شڀ موقعو مليو آهي، گوبند ملڻ ڪي، اهي تيري ڀري آ، اور ڪاج تيري ڪتي نه ڪام. اور ڪاج ٻيا ڪم. هاڻي ٻيا ڪم ۾ ڪاٿي ڌيان ڏيجو، ايئن گرباڻي جي پنگتي کي ايئن ڪڏهن به نه سمجهجو ته گرباڻي اسان کي ٻيا ڪم معنيٰ ڪاروبار ڪرڻ کان روڪي ٿي يا گهر گرهستي ڪرڻ کان روڪي ٿي. نه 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 دنيا جا هر ڪم ڪري سگهون ٿا اسان پر گرمت جي اندر رهي ڪري. هتي جيڪو اور ڪاج آهي نه چئي ته اور ڪاج اهي ڪاج اهي ڪم جيڪي ڌرم جي نالي تي ٻارو ٻارو جا ڏيکاوي وارا ڪيا ويندا آهن. ٻارو ٻارو جا مٿان ٽڪڻ، ٻارو ٻارو جا دکاوي جو دان، دکاوي جو سمرن، دکاوي جا پاڊ، چئي ٿا اهي ٻارو جا ڪم ڪنهن به ڪم نه ٿي، اهي اور ڪاج ۾ اچن ٿا. اور ڪاج تيري ڪتي نه ڪام. جيستائين تون جي پنهنجي اندر گڻ ڌارڻ نه ڪرنين، جيستائين ان جي رضا ۾ راضي نه رهنين، شڪراني ۾ نه رهنين، ڀلي ٻارو جون ڪيتريون به پوڄا ۽ پاٺ ڪر، ڪنهن به ڪم جا نه آهن، اهي اور ڪاج آهن. اور ڪاج تيري ڪتي نه ڪام. مل ساڌ سنگت، ڀج ڪيول نه. چئين ٿا ساڌ سنگت ۾ ملجي ڪري، رلجي ڪري، ساڌن جي سنگت ڪر، گرو جي سنگت ڪر، گرو جي پيارن جي سنگت ڪر، پر اتي به سنگت ڪري صرف ڪيول نام جي وکياڻ ڪر. مل ساڌ سنگت، بج ڪيول نام، سرمجام لاڳ بوجل ترن ڪي. چئين ٿا ڌيان ڪر، هن ڀؤ جل، هي جيڪو ڀؤ ساگر آ، ان مون ترڻ جو ڪجهه جتن ڪر، محنت ڪر ان تي، ان کي انجام تائين پهچائي. نه ته جي اگر ايء ڌيان نه ڏنئي نه ته تنهنجي زندگي جنم برٿا جات، جنم برٿا جات، تنهنجو جيڪو هي مانوکو جنم جيڪي واري ملي ٿي نه هٿن مان نڪري ويندئي. هي جنم جيڪو آهي نه هٿن مان نڪري ويندئي جي اگر تون چڱي ڪمن تي نه لڳين، اها سوچ نه رکين ته مان کي ٻين سان ڪمن سان گڏوگڏ دنيا جي ڪمن سان گڏوگڏ توکي گڻ به ڌارڻ ڪرڻا آهن. پوء واري نڪري ويندي، توکي منوکو جنم هٿن مان نڪري ويندو، ڇو ته هڪ چڪر زندگي ملندي آهي نه، ان کان بعد انسان جي زندگي دن بدن کٽندي ويندي آهي پنهنجي جيون ۾، وڌندي ناهي، عمر وڌندي آهي، جيون کٽندو آهي، جيون جيترو مليو آهي انسان اوترو ئي جي سگهي ٿو، عمر ايتري هوندي آهي، اڄ 21 سال عمر هوندي، سڀاڻي 22 سال ٿيندي، 23 سال ٿيندي، 24 سال ٿيندي، جيون وڌي نٿو سگهي، جيون جيترو مليو آهي، ساهه نٿا وڌي سگهن. چوندا جنم برٿا جات، تنهنجو جنم نه ته هي جيڪي گوبند ملڻ ڪي تيري واري جيڪي بري آ جيڪي واري اٿي ٿي نه اها واري هٿن مان نڪري ويندي جات هلي ويندي. جنم برٿا جات رنگ مايا ڪئي، تون مايا جي رنگن ۾ جي اگر الجهي وئين نه تو يعني ڌيان نه ڪئي نه ته تنهنجي زندگي وڃي ٿي بوجل مون توکي ترڻو آ ته تنهنجي زندگي اها هٿن مان نڪري ويندي پوء پڇتائين. جنم برٿا جات رنگ مايا ڪي رهاء. جپ تپ سنجم ڌرم نه ڪمايا. نه اسان جا ڪوئي وڏا جپن نه وڏا ڪوئي تپن. نه اسان ڪوئي وڏا ڌرم ڪمايا. سيوا ساڌ نه جانيا هرايا. نه گرو جي ڪري سيوا ڪئي سي. سيوا ساڌ نه جانيا هر رايا. نه ان مالڪ جو ڪڏهن سمرن ڪيو سي. چيندا ڪهو نانڪ هم نيچ ڪرم. اڄ انسان جا ڏاڍا نيچ ڪرم آهن. پر ايترو آ. ڪڏهن سرانجام، ڪڏهن ڪوشش ته ڪر، ڪڏهن ڌيان ته لڳاء. ڪهو نانڪ هم نيچ ڪرما، سرڻ پري ڪي راکو سرما، توکي ڌيان به ڪرڻو آهي ته ان پرماتما جي شرڻ، ان جي رضا ۾ راضي، پنهنجي اهنڪار کي ڇڏي نمرتا ڪري ڪڏهن ان جي شرڻ ۾ پهچ ته سهي. چئي ٿا ڪهو نانڪ هم نيچ ڪرما، سرڻ پري ڪي. اي پرماتما! اسان جا نه وڏا ڪو جپ ٿي، نه وڏا تپ ٿي، نه ڪو گرو جي سيوا ڪئي آهي، نه تنهنجو ڪڏهن سمرن ڪيو آهي، پر هاڻي تنهنجي شرڻ آهيون. جيترا به ڀليل آهيون، ڀٽڪيل آهيون، تنهنجي شرڻ آهيون، هاڻي ٻيو ڪوئي آسرو ناهي. پرڻوت نانڪ، ڪهو نانڪ هم نيچ ڪرما، سرڻ پري ڪي. سرڻ پري ڪي، راکو سرما. چئين ٿا پنهنجي شرڻ آهي جي لاج رک، عزت رک، پئج رک.